درود و پیام به همه شمایان بینندگان برنامه شام سمرقند. امروز روز پنجشنبه با برنامه دوست داشته شما شام سمرقند مهمان خانواده شما می باشد. السلام علیکم مردم شرفمند و سربلند سمرقند. از آن که در این بیگاه پرفیض همراه شما دیدار بینی میکنیم ما خیلی هم خرسندیم. وقتی ما رسول ما ببینید که یک ماه مبارک رمضان پس سر شده است و به همه آن انسان‌هایی که در این ماه روزه‌داری کردند، صبر و طاقت کردند، ما البته صحت سلامتی و دسترخوانی اینجا خاندانی خوب و با فیض را آرزو میکنیم. البته بینندگان گرامی، پس از دو نمایش آخرین برنامه شام سمرقند که درباره حیات صنعتکاران معروف یعنی عائله های سراج‌الدین اوفا و ابوالفیض اوفا ما برایتان برنامه مذکور تهیه کرده بودیم. بسیار نامه گرفتیم. اکثریت مردمیمون مینداری خود را نسبت این شماره های برنامه ابراز داشته و از ما خواهش نمودند که در آینده باز من همین انعنه را دوام دهیم. البته بسیار خوب می شود، زیرا پس از طور یک ما رسول گفتن نمایش دادن این برنامه ها بسیار کسان با ما مراجعت کردند، زیرا هر یک انسانی که در سمرقند زندگی میکند، هر یک اولاد، عائله، اجداد انسان های بزرگ هستند و همه‌شان کوشش کردند که در صحیفه های تاریخی سمرقند همچون یک انسان های خوب با کارهای شایسته خود نامگذاری کنند و نامشان را در تاریخ مانند. و البته در نمونه دو عائله نه آنقدر هم خرد باشد، لیکن در نمود عائله های بهترین ولایت سمرقند ما همین چیز را دیدیم و البته طوری که امام رسول گفتن ما حرکت میکنیم که من بعد در اساس پیشنهاد و درخواست های شمایان درباره عائله های هر یک شمایان برنامه ها را تیار کرده به دقتتان حواله کنیم. یعنی من همین انعنه رو باز دوام میدیم. حالا باشد بیایید انشاءالله برنامه امروز رو با یک دلانگیز با ترانه دلانگیز شروع نماییم. بسیار خوب میشد. مرحمت. تماشا کنید. دنیا گذران و کاری دنیا گذران، دنیا گذران و کاری دنیا گذران. خوش بیر شوه ای یاری جوان، خوش بیر شوه ای یاری جوان. من نغمه سرای دل عاشق بسران، من نغمه سرای دل عاشق بسران. دنیا گذران، دنیا گذران و کاری دنیا گذران، دنیا گذران و کاری دنیا گذران. خوش بیر شوه ای یاری جوان، خوش بیر شوه ای یاری جوان. من نغمه سرای دل عاشق بسران، من نغمه سرای دل عاشق بسران. گل می گذرد موسمی گل می گذرد، ما ششتم و کاروان گل می گذرد. این سال گذرد سالی دیگر باز آید، تا سال دیگر عمری جوان می گذرد، تا سال دیگر عمری جوان می گذرد. گل می گذرد موسمی گل می گذرد، ما ششتم و کاروان گل می گذرد. این سال گذرد سال دیگر باز آید، تا سال دیگر عمری جوان می گذرد، تا سال دیگر عمری جوان می گذرد. دنیا گذران، دنیا گذران و کاری دنیا گذران، دنیا گذران و کاری دنیا گذران. خوش بیر شوه ای یاری جوان، خوش بیر شوه ای یاری جوان. من نغمه سرای دل عاشق بسران، من نغمه سرای دل عاشق بسران.
بیگانه غریب و ملک بیگانه غریب بیمارم و بی کسم نه درمان نه طبیب کو مادر و دادر که دوی خانه بیگانه چی داند که چی شد مرد غریب بیگانه چی داند که چی شد مرد غریب بیگانه غریب و ملک بیگانه غریب بیمارم و بی کسم نه درمان نه طبیب تو مادر و دادر که دوی خانه بیگانه چی داند که چی شد مرد غریب بیگانه چی داند که چی شد مرد غریب دنیا گذران و کاری دنیا گذران دنیا گذران و کاری دنیا گذران خوش پیر شده ای یاری جوان خوش پیر شده ای یاری جوان من نغمه سرای دلی عاشق بسران من نغمه سرای دلی عاشق بسران دنیا گذران و کاری دنیا گذران دنیا گذران و کاری دنیا گذران خوش پیر شده ای یاری جوان خوش پیر شده ای یاری جوان من نغمه سرای دلی عاشق بسران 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 من نغمه سرای دلی عاشق بسران. اینک برنامه شامی سمرقند دوام دارد. بینندگان محترم، در برنامه امروزه ما کمتر توقف کردیم در بابت نشان دادن سلوله‌های مشهور سمرقند. امروز ما درباره جایهای زیارتگاه و مقدسی سمرقند عزیزمون حرف میزنیم. این هم باشد درباره خوجه دنیار. بسیار خوب، چون که با اونجا نمایندگان همه ملت ها می روند و هم مسلمان ها و هم خریستان ها و عموما همه ملت هایی که در سمرقند زندگی میکنند. با فکرم به هم شوق آور میشدگی دانستن تاریخ آنجا. یک مرامت یک جای تماشا میکنیم. البته هر خشتی سمرقند مقبره و هر قدم زمین او شهیدگاهی گذشتگان است. در این خاک کهن هزاران بزرگان، عالمان و عارفان خوابیدند. یکی از شناخته‌ترین، مشهورترین و از نگاه دینی و اعتقادمندی پرنفوذترین خاکجای‌های سمرقند این مقبره خواجه دانیار است. ما برای چی شما اینجا آمدید؟ برای زیارت کردن آمدیم اینجا. دانیار بابای پیغمبر زیارت کردن آمدیم. اینجا جای ثواب زیارت کرده میریم. گفته نیت کرده آمدیم بچه ما ساخ سلامت شود. خدا ما سر بچه ما ساخ سلامت کردیم، کار ما پیش رود. گفته نیت کرده آمدیم. من اینجا به هم خواجه دانیار نویستگی و هم دانیل نویستگی. برای چی هم نمیدونیتون؟ دانیار پیغمبر اکن یک از زبانی خدا ما نویستگی. دانیلش زبانی ترکی می زبانی ترکی نویستگی. خیلی تاریخش فهمیدتون می همجا؟ نفهمیدیم تاریخش. جدا آدمی خدا با نزدیک همین از برای همین آمدیم. siz چه؟ Ziyorat qilishga keldik bachalarimiz bilan, sog'lik tilab. Mana bu nima oyida, ro'za oyida niyatlarimiz iloyim qabul bo'lsin deb kelganmiz. من دیدم که حضور گردید درخت بهم چغزایسین ده آدمو. این چه معناش؟ این درخت چنار همین راهی آدم عمری آدم دراز شود، ساق سلامت گردیم. گفته اینجا درخت زیارت کرده میریم. این درختی چو دراز عمرش دراز میگن. این درخت 3 بار چغ میزنن. نیت های گفته چغ میزنیم 3 بار. همین سلامتی بچه ما گفته چغ میزنیم. من در اون باید من دیدم که همه چغزایسیز گردی من همین قبر باش. منم هم که چغزایتون ها البته منم چغ میزنیم. هر کی نیت خودش هست. منم همین نیت که اومدیم. منم نیتمون برسه.
Я пришла, то, что вот, духовно очиститься и помолиться своих детей, чтобы здоровыми были, и сама, чтобы, в общем, не болела. А вы зачем пришли? Я вообще очень много слышала об этом святом месте. Но сегодня я, в принципе, вот второй раз пришла сюда. Но я пришла, конечно, тоже вот помянуть своих близких, усопших, успокоить их души. Я сама успокоилась. И когда я пришла сюда, я почувствовала здесь какой-то особый воздух. Действительно, здесь очень легко дышится. И очень легко тело ваше становится свободным. Вообще, это хорошее место. Я считаю, что люди должны приходить сюда. Sizlar qayerdan keldilaringiz? Bulung'ur tumanidan. Nima uchun keldilaringiz? Shu payg'ambar Doniyor payg'ambarimizni ziyoratiga keldik. Mana shu yerda hammasi birga keldi. Qishloqdan, bu yerda shahardan bor. Hammasi har millat. Tajikam bor ichida. O'zbek bor. Qozoqlar bor. Hammasi shu ziyoratga keldi-da. Tarixi haqida biron narsa bilib oldingizmi? Ilgari bilardingizmi shuni? Oz miqdorda bilardik, endi to'liq hozir mana kitoblarni olib o'qib ko'rdik. Hozir hali uncha o'qiganimiz ham yo'q. Xudo xolasa bilib olamiz. Oldindan ham bilardik, lekin juda qisqa edi. Hazrati Xoja Doniyor dar har se dini buzurgi jahoni, ya'ni Yahudi, Masihi va Islom payg'ambar ba hisob meravad. Yakın sedin vakiloş onda meri Nasrani, Yahudi, Müslüman dinoş. Xoja Doniyor ham mugün, Hazreti Doniyor ham mugün, Doniyor peygamber ham mugün. این و اساس هست هر خیلی روایت ها هست مثلا چون من قبر دراز گفتم میدونم سوال میتونم اگر روایت بنیام کنم به امیر تیمور بومو همون وقتی موصول کردستان همون طرفاش جنگ کده حق این کسب جدا گپای روایت های قزقشونده جدا اخلاص من میشون این کسب بوده که جو برکات بوده همیشونده جدا روایت همیش همین اگر روایت بنیام کنم پای راست دست راست یک چند استخوان‌های آورده همینجا görünüyordu ki. Xoja Doniyor. Samarkand'da همون وقت یک بابراکوت شهر شده گفته. میگه این نیت کرده که آورده göründü هم که چیزا همین قبر ماندگیشون aynen اونجا مانند که ماندگی. اونجا بهم یک من به کانالی سیاه اگر آقد اونجا خوز است دریاش می آقد. دروازش هم همین خیلی چشمه هم منم خیلی اینجا به شکل چشمه ایستاده است اونجا برم هم خیلی من بلندی خود تا حتی که بخش میکنه همین منظره هم خیلی گفته هم تو که گفته با روایت کن هست که چو قبر دراز همون چو خوب این کس که هم خیلی آدمی جدا پیغمبر هستن همین چیزی با گردنده گشته نروان گفته قبر دراز کرده گجه و همون چیز گراندگی این همیش روایت هست جدا روایت ها برای این چیز بسیار مورد باز یک روایت چی؟ باز یک روایت همون این کس همونجا قریب 7 سال جنگ میکنن موصول اگر جنگ به هیچ همین کشی قوت کرده که سانی برای همین دانیال پیغمبر روایت های میشنون که این کس بوده که جای هیچ کی مثلا در آمده نمیتوند همون خلقش ضبط کرده نمیتونه گفتگی سانی اینجا ختم قرآن کرده داده بعد 7 سال گفته جدا اعتقادشون بلند شده زیارت کرده سانی همین روایت بکنم یک قسمی همون روایتشونه از همونجا گفته آورده اینجا قبرستان هم اینجا گروندگی که از همون وقت باز اکن سمرقندم با برکات گفته میبین از روی مؤخذهای تاریخی همین چیز را ما پیدا کرده معلوم کردیم که یهودیان او را دانیل می نامیدند با عقیده اعتقادمندان قبر حضرت دانیار هر جا که باشد آنجا فراوانی و پرفیضی و آبادانی می شده است چنانه که از تاریخ معلوم است صاحب قران امیر تیمور برای آبادی کشور خود خیلی هم سعی و تلاش می کرد و پایتخت دولت خود سمرقند را خیلی هم دوست می داشت بعد از غلبه در آسیای صغیر صاحب قران باقی مانده های جسد دانیار پیغمبر را که قبلا در اینجا بود به سمرقند آورد و دفن کرد از همان دوره ها این جانب این جای را جای زیارتگاه و مقدس می حسابند مردم ما خلق ما
تماشابینان نکته سنج اینجا کمتر توقف میکنیم، زیرا میخواهیم به دقت شما یک سرود را بشنوانیم و پس از آن ما نقل و درباره حضرت خواجه دانیار دوام میدهیم. مفتونی تبو
ناز تو خواهم بود مفتون تو خواهم بود قربان تو خواهم بود مفتون تو خواهم بود قربان تو خواهم بود. بینندگان محترم، аҷоиботияш ро бинед ки дар паҳлӯи ҳамин қабри хоҷа Дониёр мана ҳамин як ғори хурдакак, ғори чилахона меномидаанд мавҷуд будааст. ба ин ҷо ҳам одамҳо даромада зиёрат мекунанд ва мегӯянд ки таърихи он 600 сол 700 сол будааст ва ҳамчунон дар паҳлӯи ҳамин ғори чилахона дарахте ҳаст ки тавре мо дидем. ба он инсонҳо омада зиёрат карда дар атрофаш 3 маротиба давр мезананд ва он на дарахти чинор балки дарахти писта будааст. он ҳам 600 сол 700 сол умр доштааст ва ҳамчунон худи қабре ки мо мана имрӯз дар бораи ӯ нақл карда истодем. хулос нигоҳ накарда ба дину мазҳаб ба эътиқод ҳар як фарди солимақл, ҳар як инсони некдил ва соф ба ҳамин як ҷойҳои хуб ба монанди хоҷа Дониёр, ҷойҳои муқаддас зиёратгоҳ омада ниятҳои нағзу нек мекунад то ин ки мамлакатамон тинҷу обод, осмонамон соф бошад ва ҳар як инсон ба муроду мақсадаш бирасад. бинандагони арҷманд, ба туфайли ин макон ҳар сол ба Самарқанд садҳо зиёратчиён аз тамоми дунё меоянд, ташриф менамоянд ки ин ҳам аз нигоҳи маърифӣ ва ҳам аз нигоҳи иқтисодӣ пурманфиат аст. солҳои охир баҳри ободонии ин қадамҷой мутасаддиён корҳои зиёдро амалӣ гардонидаанд. вақте ки музеи қӯрухона худаш ба ин ҷоя гиштан буд, ман ҳамин ободиро асосан ҳамон вақти баъди музеи қӯрухона худаш бигиштан маблағ ҷудо карда дода. ман ҳозира рӯз ба ана ҳамин сол ҳокими шаҳар ёрдамашон кардӣ, ҳокими туманамон ёрдамашон Шерали Ёрӯш ино мана асфалту ҷудо ёрдами калон карда доданд ки халқ омада ҷудо раҳмат гуфта рафтааст. ҳамондагӣ ман ободиҳош гулзор инаша зинапо ин корҳоя ҳамеша худамо асаста кайсем. ҳамин зиёратчиҳо омада ҳаминҷа зиёрат карда рафтан ба як манзара нақш донаш дар кор, тоза озода ҳама вақт ин хел ҷӯ шуданаш дар кор, барои ҳамин ҳаракат кардан гаштем. яъне ки ҳар як инсон биёяду аз ҳаминҷа як баҳра гирад. якун ният ки мебиём мусулмон халқ ҳастак. оянда боям бо ягон хел коро карда немешуморед? оянда худо хоҳад насиб бошад ман ҳамин паст ба чашма ва даромада болош ба ҳокимият биям қоғоз ки биромдаги хат навистагимон як музеяшона ташкил кунем ки аз дури наздик меомдаги пеш аз инҷа даромадан таърихи ин каса мукаммал дониста сони биромада об нӯшта зиёратга биромада раванд. барои зиёратчиҳоя меолишонам ҳамин мегӯям ки музеяш бошад ҷузо нағз буд одам ҳар ҷо меҳмона асл че давлатоям мебиём. халқ вай камитимда ҳаракат мекунем ҳамно табидлашон читу мехоҳанд ҳамин маълумот барои ҳамно мӯлтар расондан ташкил кардем. бинандагони муҳтарам, тавре гуфтем арзиши ин макон дар он аст ки хокҷои ҳазрати Дониёр ҳам барои эътиқодмандони дини яҳудӣ ва ҳам барои мусулмонон макони муқаддас ҳисоб меёбад. аз ин рӯ ҳар як самарқандӣ бояд фахр кунад ки дар ин сарзамини инсонҳои бузург зиндагӣ дорад ва чун гавҳараки чашм онро бояд тозаву обод нигаҳ дорад. بدخشانی جوانی رفت چی داند
سرسانی جوانی را جوانی را جوانی رفت ای سبزی نمیدانی جوانی رفت جوانی رفت جوانی رفت جوانی رفت در همین جا شماره نوبتی برنامه شام سمرقند به اتمام میرسد. ما بار دیگر همه شمایان را با عید رمضان شریف از تحت دل تبریک و تهنیت نموده برایتان تمام نیکوهای عالم را تمنا داریم. البته من دیروز که ما و شما عید بزرگ را گذراندیم و یک ماه مبارک رمضان هم پس سر شد و همه شمایان در زندگی صبر و طاقت، دسترخوان پرفیض، روزگاری تنج و خاندان آباد را تمنا میکنیم و البته همین بعد ما حرکت میکنیم که در برنامه‌های نوبتیمان درباره چنین جایهای زیارتگاه مقدس معلومات‌های پرره را به دست آورده با شمایان با واسطه تلویزیون واخوریم. منتظر نامه‌های شماییم. خیر، شاد و پیروز باشید. خیر عزیزان، همیشه شامتان را با شام سمرقند گذرانید. عشق پاکی تو نگاهی در تاکی تو دلی زیغ و سچاکی تو که غرقی صد گناه منم اسیر اشتباه منم قسم بساز رازی تو تبسم نیازی تو بسوزو هم گدازی تو که غرقی صد گناه منم اسیر اشتباه منم چشمی عشق باری تو
غرق صد گناه منم اسیر اشتباه منم قسم به نام و نامه ها شکیده های خامه ها ترانه و چکمه ها که غرق صد گناه منم اسیر اشتباه منم قسم به عشق پاکی تو نگاهی دردناکی تو دلی زی غصه چاکی تو که غرق صد گناه منم اسیر اشتباه منم قسم به ساز رازی تو تبسم و نیازی تو و سوزو هم گدازی تو که غرق صد گناه منم اسیر اشتباه منم صد گناه منم اسیر اشتباه منم قسم به عشق پاکی تو نگاهی دردناکی تو دلی زی غصه چاکی تو که غرق صد گناه منم اسیر اشتباه منم قسم به ساز رازی تو تبسم و نیازی تو و سوزو هم گدازی تو که غرق صد گناه منم اسیر اشتباه منم قسم به عشق پاک تو نگاهی دردناک تو دلی ز غصه چاک تو که غرق صد گناه منم اسیر اشتباه